أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا. قل الله أذن لكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة فجعلتم منه حراما وحلالا. قل الله أذن لكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة
إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون. الله أكبر. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. وداعيا إلى الله وداعيا إلى الله يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وداعيا إلى الله يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين
على الله وكفى بالله وكيلا. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. محبت سے دعائیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. کملی والے کے کرم کی بات ہے. کملی والے کے کرم کی بات ہے. کملی والے کے کرم کی بات ہے. ورنہ مجھ منگتے کیا اوقات ہے. ورنہ مجھ مانگتے کہ کیا اوقات ہے. مشکلیں در پیش آ سکتی نہیں. مشکلیں در پیش آ سکتی نہیں. آمینہ کا لال میرے ساتھ ہے. آمینہ کا لال میرے ساتھ ہے. میں برا ہوں پاس میرے کچھ نہیں. میں برا ہوں پاس میرے کچھ نہیں. کملی والے لاج تیرے ہاتھ ہے. کملی والے لاج تیرے ہاتھ ہے. میرا دنیا میں سہارا کون ہے. میرا دنیا میں سہارا کون ہے. آقا ہے اگر تو آپ ہی کی ذات ہے. اگر تو آپ ہی کی ذات
يا